اونچی آواز نال پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین کوئی زبان خاموش نہ رہے ٹھر ٹھر کے پڑھیے سونے نبی دا جشن سونے نبی دا میلاد کائنات دا حسن ایک پاسے زہرا دے باب محمد دی کا زلف دے وال دا حسن ایک پاسے پیچھائی میرا پیر آلہ بے گولے دا بادشاہ آلہ بے سیدنا پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ دی دل پھڑ گئے آپ نے کیا خوب فرمائے فرمائے کوئی زلفاں چلے چلے کوئی زلفاں چلے چلے اونچی آواز نال کوئی زلفاں چلے چلے کوئی زلفاں چلے چلے وہ سارا جگ سونا ہے وہ سارا جگ سونا ہے پر مدنی تو تھلے تھلے وہ سارا جگ سونا ہے وہ سارا جگ سونا ہے پر مدنی تو تھلے تھلے وہ سارا جگ سونا ہے وہ سارا جگ سونا ہے سارا نبی جو سونا ہے سبحان اللہ سونے کا ذکر تھی نہ پھر اگر سونے کا ذکر نہ لے کچھ آخو میرے پیر نے پاک نبی دی زیارت جو کی تھی ہے ودوہا دا مکھڑا دیتے نے واللائل دا دل سلفان دیتے نے میرے پیر دی دل پھڑ گئی ہے سیدہ دے دی دل بولی ہے گولنے دے بادشاہ دے دل بولی ہے اے تو بول نہ بول تیری مرضی لیکن گولنے دا شہنشاہ بول پہ دل سلفان پاک دی زیارت کی دیئے اے کوئی عام سلفان نہ حسب محمد اللہ نے نا سلفان دا ذکر قرآن چکی دے اللہ نے نا سلفان دا ذکر قرآن چے نبی نے سونے چہرے دا ذکر بھی قرآن چے توجہ کرنی ہے اللہ خود فرمائے وقتوہا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ نے محبوب نے چہرے دا ذکر قرآن جو فرمائے اے خود پڑھائے خود سجائے وال خود فرمائے والضحا واللیل اذا سجا میرے علی نے دل زلفاں کو ڈٹھے چہرے مصطفیٰ کو ڈٹھے سیدہ دے دل پھڑک گئی ہے بولنے دے بادشاہ دے دل پھڑک گئی ہے آفر میں کوئی زلفاں چلے چلے کوئی زلفاں چلے چلے سارا جگ سونا ہے سارا جگ سونا ہے سارا جگ سونا ہے پر مدنی تو تھلے تھلے
मिसलनी ढोलन बोलने का ताजदार सैयदाने का कलाम बैठा बढ़दा मेरे मुर्शिद करीम दिल ज़ियारत की दिए बोलने दे बादशाह दिल रुखे मुस्तफा दी थे आप जी दिल फड़ गई है आप फरमान कोई मिसल नहीं ढोलन कोई मिसल नहीं ढोलन कोई मिसल नहीं कोई मिसल नहीं ढोलन चुप कर मेरे अली चुप कर मेरे अली जा रही हो बोलन दे चुप कर मेरे अली जा रही हो मेरे पीर ज़ियारत जो की थी ना रुखे मुस्तफा जो दिख नहीं माना खुदा दी कसम में नक्शा बना के दसा छोड़े फरमान कोई मगज़ी छोड़े दी कोई मगज़ी छोड़े दी गुनाहगार बैठे हो अलावे बैठे ना अलावे आप फरमाए गुनाहगार सोने नबी की दरबार लगी हुई है समझो सोने नबी की दरबार सजी हुई है एक सहाबी वो मुसलमान के बाहर यहूदी मोहम्मद कलमा न पढ़ा हासिल उदी ड्यूटी बकरा करेगा सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह तो साजाओ ना नितन मगर दु बाद खत्म मरसा इत्थे कोई रोकण वाला थोड़ा है अपना घर जो थिया क्या बात है लेकिन थोड़ा जिहा ज़ौक़ दो सीने ना जोर लाओ ताकि तुम्हारी आवाज गूंजे गुंबद खजरा में पहुंचे तकबीर नारे रिसालत नारे गाँव में अम्मार बिन यासिर तवज्जो यहूदी कलमा नबी ना कहनी सी पढ़ा उंदी ड्यूटी आई सवेरे बकरा कट्टिया मेरे वाड़ी दे नेड़े वनिया माबूकर अम्मार बिन यासिर दी सदिया वखे मक्के न वने उते मुहम्मद आ गई बेटा मैं अम्मा वसीयत सही करनी है मक्के नाम देख मुहम्मद आगे वके अम्मा मुहम्मद का क्या कम है आपने फहमीदान आके ओ मुहम्मद तेरा चेहरा देखे ना मुहम्मद कलमा सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह आके चेहरा दे देना ओ नबी दा कलमा क्या बात है तू है मेरा पुत्र मेरे वाल देखे तू है मेरा पुत्र एक मैं आदि कोई है कि उठे मक्के ना बने हर पास से बकरा चरावे लेकिन मक्के वाले पास से रुख न फरमा लेकिन कुर्बान होना वक्त गुजरता रहेगा एक दी डूडी जरा त्री झाड़ी आए हुजूर दा गुलाम हाथ जोड़ के अबे अम्मा रोजाना जरूर के लिए आज इजाजत देया आज मोहम्मद को देखाना तू जो आदि
ڈاڈا سونا ہے توجہ ڈاڈا سونا ہے ڈاڈا سونا ہے اماں آدھی اجازت ہوئے تو میں دیکھانیا وہ کہ بیٹا میں سنی بیٹھی گا جڑا رخ بیٹھے محمد جڑا زلفان تھے نبی کا کلمہ لینے میں تے گرو کے یاد نہ بنے تو محمد کا کلمہ پڑھا سے ابو کر صفا نہ تو اجازت تجھے دیارے کی دیئے وہ کہ اماں زندہ کلمہ کہنا پڑتا میں کوئی اجازت دے چاہ میں بکرہ مکے دے نال کھڑے سا والمحمد عربی کلو دے سا والودا چہرہ ٹکے سا کلمہ کہنا علیہ سا مادی دھار نکل گئے وہ بیٹا میں سنی بیٹھیا نبی دے نارے بجتے پھر او نبی جڑا لکھا سورج او نبی اشارہ فرمے دے سورج ٹوٹی گردے کھڑے دے او نبی اشارہ کرے آسمان دا چند ڈوٹے بیٹھی دے میں تعریفہ سنی بیٹھی وہ کہ اماں کلمہ نہیں پڑھدا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اگر دیا تھوڑا تھوڑا اگر دیا اگر یہ کچھ نہیں آتا کچھ نہیں آتا بات ہے اگر دیا وقفہ کر کے نہ بیٹھا کرو اگر دیا سرفران اگر دیا یہ دیکھو میں ایسا کوئی رنگ بنایا کرو کو جیت کو جوت اگر دیا اگر ماشاءاللہ لطیف صاحب اگر دیا تو سدے نہ بیٹھا کمرو صاحب تو سدے نہ اگر دیا کچھ نہیں آتا بات ہے میرا پیر سے آوا اگر دیا نانے دا ذکر تھی نہ بیٹھے پیچھو ہے صدقے اگر دیا اتھا نڈے میں بیلا ہے سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جیسے بھی انقلاب النبی نامے دے نادے نہ دے سے قدر اچھیا سبحان اللہ اچھیا حضرات محترم واجب الاحترام سی قدر دوستو مادی ابو کر صافا توجہ کرائے ابو کر صافا مکے نہ ونجے اٹھے محمد آئی جنہ چہرہ سونا ہے جنہ زلفہ سونا ہے وہ کہ اماں تعریف کرے لیے ابھی اجازت دیتا اب محمد کو دیکھنا چاہنا آج مکے ملنا چاہنا واقعی مدرا زد کرنا بے چلو منجے صحیح لیکن محمد کا کلمہ نہ پڑھے نبی کا کلمہ نہ پڑھے ابو کر صافہ فرمینے میں گھروں دنیا جلے مکے دے میرے آیا توجہ میرے والے جلے مکے دے میرے آیا بکرہ کو پہاڑ دے اوٹے سے کھڑا ہے ذمہ کبھی دینے ملا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ یہ ابو کر صحابہ کلمہ پڑھ کی جان کلمہ کو لوگوں پوچھا ہے نہیں بکریاں جو جنگل اچ کھڑایا ہوئے ذمہ لایا ہوئے سبحان اللہ وہ کہ جے دیکھڑ میں نبی محمد جانے دے بکرے جانے اچھی آپ سبحان اللہ انہیں پہاڑ پہ اوپے چمکنا کھڑائے سو دور پہ مکے آلے فاسے کچھ داگے آگے یار نساور تک محمد آئے جنا بابا عبداللہ جنا دادا عبدالمطلب جنا نانا حضرت وہاب جنی اماں آمن اتھائی عاشق سلام چاہتی ہے رب میں صدق منا بی بی آمنا تجھے دے گھر بھی محمدی آیا قسمت والی او بی بی چاہے چم کے محبوب چھوڑی پایا ویچے دے بے خلقی دے نوری سکھ دے
جائے جادنو آن وسایا اسا حضور دا میلاد جو کرنے آئے لنگر پکینے آئے دوستہ کو سبینے آئے محمد نانا ویلائی تھر تھر کے دینے آئے اگر محمد کو اساسی تھا گئنی ایمان اللہ ساجنا محمد چہرہ دکھاؤ سی او نبی سیدی ذات اسے کتنے تھر دے حسن اتھائی عاشق کلم چاہتی ہے انہیں کو چھوڑے ان کی رب راضی تھی پوسیال یہ عمل کمایا کر بولے بولے رکھوں مٹھی آواز نہ آمدے میں خالق دے ماشاءاللہ شیر بیٹھے سارے دل انہاں دا گلہ دا دیکھا چوکھا رہا لیے رب راضی تھی پوسیال یہ عمل کمایا کر نہ آوے نا مجبوری ہے نا یہ آج حلصہ صحیح نا میرا رابی دے دے مدینے والا محمد ہی دے دے سبحان اللہ الفاظ نہیں آدھے جملہ نہیں آدھا لڑتا نہ بیٹھے نا بے شک رب لڑتا نہ بیٹھے خوش تک نہ بیٹھے اگر نہ آوے مجبوری ہے انہیں حل سے جو بیٹھا نا ہلکا جو کرے سے بیٹھا عرشہ دے رب راضی تھی سیا مدینے کے اندر محمد راضی سبحان اللہ سبحان اللہ رب راضی تھی پوسیال یہ عمل کمایا کر پڑھ جناب راضی تھی پوسیال یہ عمل کمایا کر رب راضی تھی پوسیال یہ عمل کمایا کر خالق دے دل بردار میلاد آیا کر خالق دے دل بردار خالق دے دل بردار میلاد آیا کر رب راضی تھی پوسیال یہ عمل کمایا کر اللہ نے زبان کھولی بیٹھے نبی زبان جو برکت دے میں جدے نیالے نے بے رحمت فرماوے بولا بھی توفیق دے میں عاشق چاہتے دے رب راضی تھی پوسیال یہ عمل کمایا کر رب راضی تھی پوسیال یہ عمل کمایا گونج نہیں پیانی گونج آسی کل مکے سائے گونج آوے سینے دا دور لاؤ جب تو اللہ سینہ دیتے سینے وچ محمد دل دیتے دل وچ میرے محمد دا پیار دیتے او کنجوسی نہ کرائے اچھی آواز نہ پڑھائے آگے رب راضی تھی پوسیال سبحان اللہ سبحان رب راضی تھی پوسیال یہ عمل کمایا کر کوئی پوچھے غلام یاسین مہروی نے کہی تقریر کی ہے یہ دو جملے بکھاؤں تو آنکھوں یہ کو جا دین کہ رب راضی تھی پوسیال یہ عمل کمایا کر رب راضی تھی پوسیال یہ عمل کمایا کر خالق دے دل بردار میلاد منایا کر آواز نہیں پہنی حالی کچھ دن کھٹی بیٹھے ہو نہ گھٹو وقت ہمارے دن کھٹی دن آج ویلائے آج وقت دے زبان کھولیے زبان نل ذکر خدا بھی کیتا کر ذکر مصطفیٰ بھی کیتا کر رب راضی تھی پوسیال یہ عمل کمایا کر خالق دے دل بردار میلاد منایا کر ملنے چاکو لدبان محمد عربی دا جائے جشن منائے اللہ خیر
شک سوکھا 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 اچھی آگ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ لگپال محمد عربی دا جائے جشن منائے اوندی خیر ہوئے ایوے کچی وڑ دے بنے پکے بیٹھے ہوئے یار میں تو کو علامنا چاہنا دے تقریر مقامنا چاہنا جب تک علیہ سو کہنا میں میک نہیں چھوڑا تھوڑا دیا ذوق حضور نہ ملا دے فرشتے اللہ دے فرشتے موٹے دے بیٹھے تسا آلیں دے بیٹھے وہ لکھ دا بیٹھے تسا جو کچھ ہمیں دے بیٹھے اس سکے موٹے والا فرشتہ کلم چاہتے تو ابھی سبحان اللہ تو ابھی نات لکھ دا بیٹھے تو جڑا بیٹھا ہی چوپ پہ اللہ اللہ اکبر نعرہ تکبیر یار سونا اللہ جپال جتی شاہ جمال میل جو کیا انہاں کو کوئی جڑے سکھ دے کھڑن کھڑے وجہ ہاں زیارتاں کروں خدا دی قسم ہے سکھتی ہے دنیا اسا بڑے بڑے علاقے جو ہیں ملا دینا سا خواجہ خدا یاد نگری جو ہیں خدا دی قسم ہے یہ جڑا نات خان بیٹھے نا یہ موڑے ودے چکنے ہیں دینی خانگیوں سے کھو سے بلو دیدی دیتا ہے